بس یار، غربت کھا ڳئی ہے، ٻہوں غریب تھی ڳیا، بڑا پریشان ہاں۔ کیویں آؤ؟ یار، پہلی ڳالھ تاں اے ہے کہ نہ میݙے گھر دا کوئی سودا پورا تھیندا ہے۔ اچھا۔ اے ڳݨدا سارے میں تیکوں ݙسیندا آواں۔ تے نہ ٻالاں the face پوری تھیندی وی۔ تے نہ میݙا اٹا پورا تھیندا یار، میں اڄ زہر گھن کے مروں ہاں۔ اے کملا، سیاݨا بݨ، کملا نہ بݨ، زہر نہ پی۔ اچھا یار، ڳالھ سݨ، تیکوں میں ڳݨاواں ولا ڳݨ ہک دفعہ۔ تے نہ بجلی دے بل پورے تھیندن، نہ کوئی ٻالاں دے پیمپر پورے تھیندن۔ کتنے تھی ڳئے؟ اٹھ تھی ڳئے نا؟ اٹھ تھی ڳئے۔ ہاں، اخیر تے ڳالھ رہی میݙی رن دے میک اپ دی۔ او تاں میں کھا ڳئی، او ٻہوں برباد مار سٹیس۔ مار سٹیس۔ نک تے میں ݙتی نا۔ سراؤں مار۔ مار سٹیس۔ بڑا موسم چنڳا ہے استاد۔ اچھا۔ ہاں، بڑا ماحول ہے۔ تھوڑا موسم انہاں کوں ݙیکھ۔ اوئے۔ کی کریندے ٻیٹھے؟ اے پیالے اچ کیسی پئی ہے؟ ہیں؟ پیالے اچ کیسی پئی ہے؟ ݙیکھو جنوں ہم دا خیر ہے۔ خوشی توں ٻیٹھے ہیں بڑا۔ نہیں، تساں خوشی توں ٻاہوݨ والے تاں نہیں۔ ݙیکھو۔ حال، السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیر سوہݨا۔ سائیں، کیا حال ہے؟ کے ہو مونجھا ہے؟ اے غربت دا مارا ہویا جی۔ کیا پچھدے ہیں؟ کیویں ہو؟ ݙسا ݙے بھلا۔ بس یار، کے پچھدے، حالات ٻہوں ڈھلے ہن یار، اڳے ہی کوئی سݨائی ٻیٹھا ڳݨ کے سارے۔ بڑا پریشان ہاں، مہنگائی میکوں بڑا برباد کر سٹا ہے مہنگائی۔ تے گھر دی کش ہی کونی، میں ایویں روڈ تے آیا پیاں، بس کے پچھدے، ہݨ حالات بڑے بڑے خراب ہن۔ اللہ خیر کریسی بڑا، اے ٹینشن بس اللہ تے سٹی میں یار ہݨ۔ بس حمزہ یار، میں بڑا پریشان ہاں یار، کے پچھدے ہیں۔ اوکا ٻہوں پریشان تھیا ودا ہیں۔ مزے دی ہے۔ کمال دی ہو۔ میں چیک کرݨ ݙے۔ چیک کر، چیک کر۔ اے تاں ٹاپ دی ہے۔ یہ اپنا خیال ہے، ٹھیک ہے۔ تنگی لاون، تنگی لاون۔ لاون، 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 ہݨ اٹھی پوسن یا۔ رکھ ݙے، رکھ ݙے، رکھ ݙے۔ ارے یو، مزہ آ ڳیا، مزہ آ ڳیا۔ ٹینشن نہ گھن، اللہ کرم کریسی۔ ہیلو، ٹینشن نہ گھنو، اللہ کرم کریسی۔ بس یار حسن، اللہ معافی ݙیوے، میں ٻہوں پریشان ہاں یار۔ اللہ پاک چنڳی کریسی انشاءاللہ، انشاءاللہ۔ اوئے کھیر۔ اوئے، وݙا مزیدار۔ وݙا مزیدار۔ او برباد تھیوو، تہاکوں کہیں آکھے مرݨا تاں میں ہائی۔ ہیں؟ ہاں۔ کیوں تاں مرݨا ہے، کی؟ او میݙا اللہ، او چٻلو، او بھیڑے۔ زہر رلی پئی ہئی وچ۔ ہیں؟ ہاں۔ کیا صاحب؟ جیڑھا کلمہ آہدے تیں تاں ٹھیک پیتے، جیڑھا کلمہ آہدے پڑھ لے۔ سبحان اللہ۔ اگر خیر تے وی پہلا پڑھ۔ تیں تاں پیتی ٹھیک ہے۔